السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سیٹ ہے؟ بالکل فٹ فاٹ ہو؟ امید کریندا سب خیر خیریت نال ہوسو۔ اڄ اساں دوستو ویندے پئے فرید آباد، پیر احمد سئیں دے دیرے تے۔ تے ڄلدوں تہاکوں ݙکھیندوں فرید آباد دی دربار، جتھاں رجبی تھیندی ہے۔ تے اساں ہیں ٹائم ویندے پیوں، اے موڑ ہے۔ ماشاءاللہ سئیں، اساں ہیں ٹائم پڄ ڳیوں فرید آباد دی دربار تے۔ اے ماشاءاللہ ٻاہرلا سین ہے۔ اے کھڈوݨے والے ٻیٹھن، شے شکال والے۔ اور اڄ عرس وی ہے، انتظام ہیں ٹائم تھیندا پئے۔ اے ماشاءاللہ سئیں ٻاہرلا سین ہے، اے دربار ہے۔ اکثر لوگ ویندن بھئی درباریں تے سیلفی واسطے۔ تے درباریں تے ونڄ تے کیا کرݨا چاہیدا ہے؟ حالانکہ حق بݨدے بھئی درباریں تے ونڄ تے بندہ فاتحہ خوانی پڑھے تے دعا منگے، اور تاکہ دربار والیں کوں وی فائدہ پووے، ٹھیک ہے۔ لیکن اکثر لوگ صرف سیلفی واسطے ویندن۔ ہک روٹین بݨا رکھنے بھئی ویسوں سیلفی چھکیسوں، تھی تصویر بݨیسوں، واپسی ول۔ اے سئیں ماشاءاللہ سئیں ݙیکھو مسجد ہے، نویں بݨی ہے مسجد، تے ڄل تہاکوں اندر ݙکھیندوں۔ اے سئیں اندر والا سین ہے ماشاءاللہ۔ ݙیکھو بڑی وی آئی پی مسجد بݨی ہے، خوبصورت سیٹنگ شیشن۔ ماشاءاللہ سئیں بڑی خوبصورت مسجد ہے۔ مزید اڄاں ایندا کم جاری ہے۔ مین گیٹ ایندا جیڑھا نا دروازہ او لاوݨا ہے۔ بس ماشاءاللہ۔ امید کریندا سب خیر خیریت نال ہوسو، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔